اشیں بھائی۔ 70۔ دبنگ سائیکل۔ اور درستاں چہ حسین خوبصورت بائیک۔ اس کو دیکھ کے سیٹی بجانا چاہیے بھائی۔ لیکن کہ یک منٹ آیا گرا کچھ۔ ہاں۔ اے سوزوکی۔ سنگتاں چے دی شما؟ اے بھئی شوروم ءِ وشیں دبنگ کوئٹہ پریس روڈ ءَ۔ زبردستیں شوروم۔ ادا بھئی شمارا ہر قسم ءِ سائیکل رسی بھئی۔ قیمت ما جست نہ کو کہ ما 23 ای جست کو، 23 شی نیت کا دندا۔ نوکی کہتے ہیں۔ اور اللہ شما نیکی بدا۔ ادا موجود ہے۔ ہاں دلاور جان، تو حالا بدے بارے چونا؟ بائیک چون تھا بائیک؟ شوقیں بھائی۔ واسکٹ۔ چونیں زبردستیں واسکٹ ہاں۔ ہما شو دل بلوٹی۔ سک سستا ہیں، 1000، 2000 شمار شوقیں شوقیں واسکٹ دست کپی۔ کوئٹہ ہر چیز ارزان ہیں، گران نہیں۔ ٹھیک جان۔ او، چبلکی ہے گی۔ کجائیں نان؟ چی نان ہیں؟ اچھا، یہ نان مشہور ہیں؟ ہاں؟ پکوڑا والا نان ہے ہمارا۔ چی والا ہے؟ یہ چولہ کو مورا۔ ہاں یار۔ اچھا، اچھا، اچھا۔ باہر نہ بیگے، جنگ ہے دوا۔ یہ حلوہ زبردست ہے، ہاں؟ ایشا، ایشا۔ ہاں۔ برے۔ واہ، واہ، نوارتا، اش منا بھی۔ ہاں، واقعی۔ واقعی روسٹ قابل نہیں۔ کوئی جنگ ہے دا بھائی۔ کودا؟ نعمت کودا اٹلی؟ جاں بھائی، کل یہ ہوں گے مردمی ہے کہ بھائی۔ کودا ہی وا۔ عاقب گارے طریقہ جاتا۔ عاقب منی اللہ، اللہ تی مال کو۔ او، شیریں، ہاں۔ بھائی، مرچی ما اتکگیں انچو محلہ، ہوٹل جند بند ہے تنی ودا۔ دلاور صاحب اتکا روسٹ ورگا۔ اور عاقب نامیں سنگتے مارا ہستیں۔ اے ما پریات کتا، بیا بھائی بیا۔ چونی آیاں، کار ٹیم نے، ورگ ٹیم۔ ہمیشیں گلیں چاروکاں، مرچی ما اتکگیں، جان، اس ہوٹل کا نام کیا ہے؟ مبارک، مبارک ہوٹل ہے۔ تو ما انچو محلہ اتکگیں۔ تو بھائی ہوٹل جند مالک مئے سنگتے، من اشی شما بنندے۔ ورنہ کہ ما دگراں الاؤڈ نہ کنیں، نوں اسٹاپ ءَ 12 بجہ رند۔ منتواریں، چہ نشتگیں۔ ہمیشیں گلیں چاروکاں، اللہ شمارا وش بکن، سلامت بکن، وشانی منگیراں بکن۔ اور ما اے ساعت دمانا کوئٹہ آیاں ایں۔ کوئٹہ مبارک ہوٹل ءَ۔ تو 12 بجہ ہمشی لگتا، نوں گراک مراک آیانا شروع بوانا، آہستہ آہستہ۔ اچھا، یہ 12 بجہ پچ بیتے۔ اور ما نشتے یک سنگتی انتظار آ، سنگت کیت ایں۔ تو ہمائی انتظار ایں۔ اور مئے ریکویسٹ شمارا روشن کہ مئے چینل ءَ ہرچی چاری، باز چاری پر سبسکرائب نہ کن، وجہ چی من نہ زاناں۔ ما چارگاں کہ چاروک باز ہم، سبسکرائبر کم ہم، پلیز چینل سبسکرائب ہم بکنے، لائک ہم بکنے اور کمنٹ بکنے۔ اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں، اور وتی فیملی ءَ، وتی گونڈوانی، اور وتی کش کر ہمسائگانی، درستانی خیال ءَ بدارے گوں۔ کوشش بکنے شری ءَ۔ بدیں کاراں، بدیں کار شیطان ئیگیں، شیطان ترا گمراہ کن، بل توبہ بکن، توبہ دروازہ پچیں اور کوشش بکن شری ئے۔ منت وار۔ ہمو کہ بکن دینا۔ چے چونے با؟ چے بچا؟ اے نیت کا ورگا ہے۔ مئے رائتا انگو کن کتے وارتی۔ دے۔ انچو کہ سنگتاں ما گوشگا اتیں کہ مئے واجکارے کہ واجہ عاقب صاحب چہ اتکا، ما وتی ترسا وتی رائتا ہم چیر دا۔ ما 102 کیلو آں، عاقب جان 110 ایں۔ ظاہر ہے 8 کانٹا برز ایں، ٹیٹ جنتے۔ اگر بس خراب ہے؟ ہاں، عاقب صاحب چی خراب بوتا۔ بارے شمارا ادا چی وارینی کمکی، چی ورے؟ اچھا، مارے چی؟ آہا، کجا رائتا؟ ہچ وش نہ۔ کجا رائتا؟ وش وش۔ گلیں چاروکاں، سلاد بھی اتکا۔ سلاد ورگا پیش داریں۔ یار، یار، ہر جگہ۔ گزرے۔ آرڈر اتکا۔ چشمک چستا۔ او، یہ کام۔ ہمیں ناشتہ ہی ہو، کوئٹہ ناشتہ ہمیں وڑیں۔ کوئٹہ ءِ ناشتہ ہمے وڑ۔ عاقب صاحب۔ من زاناں گوشت تو منا نہ دیئے، ہاں؟ اے چنڈک گوشت۔ بس منا رسی۔ آپ کا ولاگ بنا ہے، ہاں؟ بریانی کا مسئلہ۔ کھانا کھا کے ہم لوگ پتیلا ہو گیا، اب بریانی اب آیا۔ Thank you. ہاں، ایڈ میں، ہاں۔ مزدور چیر داتا۔ بعد اگلو زور اینو کروڑتا شیون میون تا بجو بابا تی بریانی۔ نہ بابا۔ زندگی۔ مورے مان نہیں۔ ہلو۔ تو ہمشے گلیں چاروکاں، ہر کجا ہوتی آیا رفتارے کو۔ اور ما وہ بریانی نہ ورے، ما بس ہیں۔ میں ناشتہ بن۔ تو عاقب جان وتی بریانی بلے انجوائے کن۔ شما وتی خیال رفتارے کو۔ اے بھائی کوئٹہ ءِ سائیکلانی پرزہ پارٹ ءِ جاگہ ایں اور گاڑیانی ہوں سامان رسی، سائیکل پرزہ پارٹ سامان، 70، میونٹیانی بارے چونی چونی چیز زبردستیں۔ شما دست کپی ہر چوڑیں چیز لوٹے شما رسی۔ شو والا ٹانکی، شو والا جاپانی سامان اور شو والا ٹانکیاں۔ اچھا، اسٹائلش ہاں۔ یہ پورے بازار ہمیشی ہے، سائیکل پرزہ پارٹ۔ ڈال رندا را داتا۔ تو گوشت یوں بارے میں گڑا کونڈ عربی وارینی۔ چیاں شنا؟ چیاں؟ چولا۔ سک سوچا کا ورے۔ اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ مئے کوئٹہ ءِ اکثر مقصد آئیگ ءَ ہمے بوتگ کہ ما پراڈو گاڑی آرتگ، سواری ما اڈ کتاں کہ برابر ایں نوں۔ اور انشاءاللہ ما نوں باندا بازیں در بیاتکیں، بشتیں دیم پہ وتی لوگا انشاءاللہ۔ اور دعا انتو کہ مارا یاد بکنے گوں، ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ اللہ ءِ میارے۔ مئے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے اور مارا دعا انتو کہ یاد بکنے۔ اللہ ءِ میارے۔